دل ݙیکھوں ہا۔ ملݨ دی سک ہئی، مل ݙیکھوں ہا۔ کھول کے کہیں دا دل ݙیکھوں ہا۔ ملݨ دی سک ہئی، مل ݙیکھوں ہا۔ کھلݨ دا ݙا وت بھل ڳئے خانہ، خان ملے ہا کھل ݙیکھوں ہا۔ میکوں کیا تھی ڳئے ہر شے میکوں تیݙی ڳول اچ ڳالھی ݙسدی اے۔ توجہ چاہساں چاچا فاروق خان۔ میکوں کیا تھی ڳئے ہر شے میکوں تیݙی ڳول اچ ڳالھی ݙسدی اے۔ تیݙی ڳول اچ تارے نئیں سمدے، ݙینہہ رات اٻاہلی ݙسدی اے۔ جݙاں ہنج دے سنگ دھملیندی ہے، اکھ مونجھ دی مالھی ݙسدی اے۔ تیݙی تابش پینگھ دا خیال آوے، میکوں چندر اچ ٹالھی ݙسدی اے۔ تیݙی تابش پینگھ دا خیال آوے، میکوں چندر اچ ٹالھی ݙسدی اے۔ او آپ تاں سکھݨا نئیں نکھڑیا، او ہر شے نال نکھیڑی ڳئے۔ او آپ تاں سکھݨا نئیں نکھڑیا، او ہر شے نال نکھیڑی ڳئے۔ پرویز بھائی، اوں گھر در کوں تقسیم کیتے، گھر نال درسال نکھیڑی ڳئے۔ ہا کہیں دے حال تے کیا اوکوں، او کر بے حال نکھیڑی ڳئے۔ اوکوں تابش اتنا جلدی ہئی، او چردا مال نکھیڑی ڳئے۔ تیݙی ڳول دے وچ دل ڳالھی دے، تیݙی ڳول دے وچ دل ڳالھی دے، ڳئے چیتے رل تیکوں لبھدے ہوئے۔ دوستو، نال تھئے ہوسو میݙے۔ تیݙی ڳول دے وچ دل ڳالھی دے، ڳئے چیتے رل تیکوں لبھدے ہوئے۔ راہ رول مسافر رول کھڑی، ڳئی عمراں ڳل تیکوں لبھدے ہوئے۔ تیݙے ناں دی سوہی نہ ڳئی کوں، ملے مونجھ دے تھل تیکوں لبھدے ہوئے۔ اوں ݙینہہ دی عاشق اڄ توݨی، لبھی آپ نہ ول تیکوں لبھدے ہوئے۔ اوں ݙینہہ دی عاشق اڄ توݨی، لبھی آپ نہ ول تیکوں لبھدے ہوئے۔ دوستو، میں ہک ݙوہڑا پڑھ تے انشاءاللہ، مہان شاعر ہن سئیں، ݙوہڑے دے قطعے دے بادشاہ ہن، انہاں کوں دعوت کلام ݙیساں، انہاں دے واسطے ہک اعزازی ݙوہڑا پڑھساں انشاءاللہ میں۔ پل وسریا نئیں پل پیار تیݙا، پل وسریا نئیں پل پیار تیݙا، اونویں ہک ہک پل پروان اچ ہے۔ اونویں پیلھوں ہن، اونویں ڄالیں ہن، ساجن خان، اونویں پیلھوں ہن، اونویں ڄالیں ہن، اونویں لئی دا ٻور ایمان اچ ہے۔ اونویں جھوک تے چوک ہے ٻیریں دا، اونویں ٹالھی امن امان اچ ہے۔ تیݙے نکھڑ ونڄݨ دے بعد کنل، کھڑی پینگھ اڄ تئیں ارمان اچ ہے۔ دوستو، ہݨ میں ایجھے شاعر کوں سݙیندا پیاں دوستو۔ غلام آں، تہاݙی محبت ہے، انہیں دوستیں دی نے میکوں کال کیتی ہے سئیں۔ اللہ وسائے خان دی، ٹھنگڑ صاحب دی مہربانی ہے، اوں کال کیتی ہے، اساں حاضر تھی ڳئے سئیں۔ دوستو، اگر کوئی شے تہاکوں چنڳی لڳے، ݙوہڑا پسند آوے تاں تاڑی ضرور ماری ہوسو، سارے نال تھئے ہوسو انشاءاللہ۔ کل میل ہا، میل اچ رونق ہئی، ہک توں نہ ہاویں میل دے وچ۔ کل میل ہا، میل اچ رونق ہئی، ہک توں نہ ہاویں میل دے وچ۔ ہر پاسوں جھمراں تاڑیاں ہن، کہیں ٻدھے بوچھݨ چیل دے وچ۔ کہیں پنج ہکوائے، کہیں 10 ہکوائے، اساں سر ہکوائے تیݙی ویل they وچ۔ ہک راشد قید اچ میں نہ ہم، کئی قیدی ہن تیݙی جیل دے وچ۔ ٻہوں مہربانی سئیں، شکریہ تیݙے محبتاں۔ ہے نی کینجھا سیپ سنگھاریا ای بھا لڳ ڳئی ہے۔ ہے نی، اے نظم پڑھ تے میں انشاءاللہ پروگرام دے پہلے شاعر کوں دعوت کلام ݙیساں۔ ہے نی کینجھا سیپ سنگھاریا ای بھا لڳ ڳئی ہے۔ چولے تے کوئی نقش ابھاریا ای بھا لڳ ڳئی ہے۔ ہے نی کینجھا سیپ سنگھاریا ای بھا لڳ ڳئی ہے۔ چولے تے کوئی نقش ابھاریا ای بھا لڳ ڳئی ہے۔ اے جوڳݨ جنگل دی راݨی، پیروں راݨی، شہر اچ بوچھݨ آن اݙاریا ای بھا لڳ ڳئی ہے۔ میݙا دل وی پتھر ہا تے تیݙا دل وی پتھر، پتھر تے ای پتھر ماریا ای بھا لڳ ڳئی ہے۔ میݙے سینے لڳ کے میݙا اصغر جیویں آپو ڄاݨ تاں سینہ ٹھاریا ای بھا لڳ ڳئی ہے۔ میݙے سینے لڳ کے میݙا اصغر جیویں آپو ڄاݨ تاں سینہ ٹھاریا ای بھا لڳ ڳئی ہے۔ دوستو۔